بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز، مۇھتەرەم مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، بۈگۈن ھەممىمىزگە مەلۇم، سۈرە مائۇننىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. سۈرە مائۇن مەككىدە نازىل بولغاندۇر. گەرچە بەزى مۇپەسسىرلەر تەرىپىدىن يېرىمى مەككىدە، يېرىمى مەدىنىدە نازىل بولغان دېگەن كۆز قاراشلار بولغان بولسىمۇ، سۈرە مەككىدۇر. سۈرىنىڭ ئايەتلىرى يەتتە ئايەتتىن تەركىب تاپقان بولۇپ، قۇرئان سۈرىلىرىنىڭ تەرتىپى بىلەن بۇ سۈرە 107-سۈرىگە توغرا كېلىدۇ. سۈرە شۇنىڭدىن ئىبارەتتۇر. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. ئەي پەيغەمبەر! ئەي بۇ قۇرئانغا قۇلاق سالغۇچى مۇخاتەپ! دىننى يالغانغا چىقىرىدىغان بىر ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ كىمدۇر ئۇ دىننى يالغانغا چىقارغان ئىنسان؟ فذلك الذي يدع اليتيم. ئۇ دىننى يالغانغا چىقارغان ئىنسان شۇنداق بىر ئىنسانكى، يېتىمنى دوقۇسلىتىدۇ. ولا يحض على طعام المسكين. مىسكىنلەرگە تائام بېرىشكە قىزىقمايدۇ ۋە كىشىلەرنى قىزىقتۇرمايدۇ. ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ سۈرە تەكزىپنىڭ، يالغانغا چىقىرىشنىڭ ئىككى خىل شەكىلدە ئىپادىلىگەنلىكىنى بىلدۈرۈپ، بىرى قەۋلىي يالغانغا چىقىرىش، يەنە بىرى پېئلىي يالغانغا چىقىرىش. قەۋلىي يالغانغا چىقىرىشنىڭمۇ يالغانغا چىقىرىش بولىدىغانلىقى، شۇنداقلا پېئلىي ھەرىكەتتە يالغانغا چىقىرىشنىڭمۇ دىننى ئىنكار قىلىش، دىننى يالغانغا چىقىرىش ئىپادىلىرىنى بېرىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئۇقتۇرماقتا. مانا بۇ يەردە ئاللا قەۋلىي ئىنكار، قەۋلىي تەكزىپ ئەمەس، بۇ تەكزىپنىڭ، بۇ ئىنكارنىڭ، بۇ يالغانغا چىقىرىشنىڭ پېئلىي ھەرىكەتتە ئىپادە قىلىنىدىغانلىقىنى، پېئلىي بىر ئىنكار، پېئلىي بىر يالغانغا چىقىرىش ئىكەنلىكىنى ئۇقتۇرماقتا. دىننى يالغانغا چىقىرىش. دىن نېمە؟ يۇكەززىبۇ بىددىندىكى دىن قۇرئانى كەرىمدە بىر قانچە مەنالارغا ئىگە. بۇنىڭ بىرىنچىسى جازا ۋە ھېساب. سۈرەتۇل پاتىھەدە ئۆتكىنىدەك، مالىكى يەۋمىددىن، دىن كۈننىڭ مالىكى، يەنى جازا ۋە ھېساب كۈننىڭ مالىكى دەپ كېلىدۇ. بۇ يەردە دىن يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ دېگىنى، جازا ۋە ھېساب كۈنىنى يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ ئىككىنچى خىل مەنىسى، دىن ھەق، ھوقۇق مەنىسىدە كېلىدۇ. يَوْمَئِذٍ يُوَفِّيهِمُ اللَّهُ دِينَهُمُ الْحَقِّ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ئۇ كۈن، قىيامەت كۈندە ئۇ ئىنسانلارغا ئۇلارنىڭ ھەق ھوقۇقلىرى كامىل بېرىلىدۇ. ئاللا ئۇلارنىڭ ھەق ھوقۇقلىرىنى كامىل بېرىدۇ. دِينَهُمُ الْحَقِّ. ئەگەر ھەق ھوقۇق دېگەن مەنانى ئېلىپ ئېيتقاندا، سەن ھەق ھوقۇقلارنى يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ دىن دەيندىن مۇشتەق. دەين قەرز، قەرز ئالماق، قەرزدار بولماق دېگەن مەنىدە. ئەگەر قەرزدار بولماق دېگەن مەنىدە ئېلىپ ئېيتساق، سەن ئاللا تائالانىڭ ئالدىدا قەرزدار تۇرۇپ، ئاللاھقا بولغان قەرزىنى ئىنكار قىلغان، تەكزىپ قىلغان ئىنساننى كۆرمىدىڭمۇ دېگەن مەنىدە. دىن قانۇن دېگەن مەنىدە كېلىدۇ. قۇرئانى كەرىم سۈرە يۈسۈپتا فى دىنىل مەلىك، مەلىكنىڭ دىنىدە دېگىنى ئۆز ۋاقتىدىكى مىسىر پادىشاھنىڭ قانۇنىدا دېگەن مەنىدە ئىدى. ئەگەر قانۇن مەنىسىدە كەلگىنىمىزدە، بەرگىنىمىزدە دىنغا، ئەي پەيغەمبەر، ئەي بۇ قۇرئان خىتاب قىلىنىۋاتقان ئىنسان، ئاللا تائالانىڭ قانۇنى ئىلاھىيسىنى يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن دىن، ئەزىز قېرىنداشلىرىمىز، قەرزدار، قەرز دېگەن مەنىدە. نېمە ئۈچۈن؟ بارلىق مەۋجۇدىيەتنىڭ ئەڭ ئۇلۇغى بولغان ئىنسان ئۆزىنىڭ بارلىقىنى، ۋۇجۇدىنى، ھەتتاكى بىر تال نەپسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قەرزداردۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن قەرز ئالغاندۇر. ئۇنىڭ ئۈچۈن ھەق ھوقۇق، دىن، دەييان، دەين دېگەن مەنىدە ئالغىنىمىزدا، ھەق ھوقۇقلارغا رىئايە قىلغان، ھەق ھوقۇقلار رىئايە قىلىنغان جەمئىيەت، شەھەر مەدەنىي دەپ ئاتىلىدۇ. ھەق ھوقۇقلارغا رىئايە قىلىنغان شەھەر ئاھالىسى مەدەنىيەتلىك ئاھالە ۋە ئۇنداق بىر شەھەر مەدەنىيەتلىك شەھەر دەپ ئاتىلىدۇ. ئۆز ۋاقتىدا بارلىق ھەق ھوقۇقلار قوغدالغان، ئىنسانلارنىڭ ھەق ھوقۇقلىرىلا ئەمەس، بەلكى بارلىق مەۋجۇدىيەتنىڭ، كائىناتنىڭ، يەنى ھايۋانلارنىڭ ھەق ھوقۇقلىرى قوغدالغان مەدىنە مەدىنە دەپ ئاتالغاندۇر. ئۇ يەردىكى ئىنسانلار مەدەنىيەتلىك ئىنسان دەپ ئاتالغاندۇر. ئىنسانىيەتكە مەدەنىيەت تارقاتقاندۇر. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، مەدىنە تام ئىنسانىيەتنىڭ مەدەنىيەت تارقاتقان بىر شەھىرى دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنالارنى بەرگىنىمىزدە، سەن ھەق ھوقۇقلارنى ئاللاھ ئالدىدىكى قەرزدار ئىكەنلىكىنى، ئۆلگەندىن كېيىن جازا ۋە ھېسابقا بولىدىغانلىقىنى يالغانغا چىقارغان ئىنساننى، ئىنكار قىلغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ دېگەن مەنىدە. ئېنىڭدىن باشقا دىننىڭ قۇرئاندا 10دىن ئارتۇق مەنالىرى بار. دېمەك، بۇ يەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلەرگە دەيدىكى، دىننى يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ دېگىنى، بۇ يەردە دىن ئاش مەنالارنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. دىننىڭ يەنە بىر مەنىسى تەسلىمىيەتتۇر، ئىسلام دىنىدۇر. ئىسلام دىنى ھەقتۇر. ئۇنىڭ ئۈچۈن ھەققە چاقىرىمىز. ھەققە چاقىرىمىز، ھەققە چاقىرىڭلار دېيىلىدۇ. قايسى ھەق ئۇ؟ ئىسلام ئىدېئولوگىيەسىدىن ئىبارەت، ئىسلام قانۇنىدىن ئىبارەت، ئىسلام ئەخلاقىدىن ئىبارەت، ئىسلام مۇئامىلىسىدىن ئىبارەت ھەققە چاقىرماق دېمەكتۇر. ئۇنىڭ ئۈچۈن بۇ دىن يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ دېگەننى بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، ئىسلامنى، ھەق دىننى يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ نېمىدۇر ئۇ دىننى يالغانغا چىقارغان ئىنسان؟ ئۇ ئىنسان يېتىملەرنى دوقۇسلاتقان ئىنسان. بۇ سۈرە بىزگە ئاجايىپ بىر ئۇقۇمنى، ئاجايىپ بىر مەنانى بەرمەكتە. ئۇ بولسىمۇ ئاللاھ بىلەن ئىنسان ئالاقىسى، ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسى، ئىنسان بىلەن مەۋجۇدىيەت ئالاقىسى، ئىنسان بىلەن كائىنات ئالاقىسى. ئەگەر بىر ئىنسان ئاللاھ بىلەن بولغان ئالاقىسى ياخشىلانسا، ئىنسان بىلەن ئالاقىسىنىڭ ياخشى بولىدىغانلىقى. ئەگەر بۇ دىننىڭ ئىككى قانات ئىكەنلىكى، ئەگەر بىر ئىنسان ئاللاھ بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىپتۇ، ئىنسان بىلەن، كائىنات بىلەن، مەۋجۇدىيەت بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلماپتۇ. بۇنىڭ دىن ئەمەس ئىكەنلىكى. بىر ئىنسان ئىنسان بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىپتۇ، كائىنات مەۋجۇدىيەت بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىپتۇ، ئاللاھ بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلماپتۇ. بۇنىڭ ھەم دىننى ئىنكار قىلىشتىن ئىبارەت بىر نەرسىگە ئېلىپ بارىدىغانلىقى. خۇددى دىننىڭ ئىككى قانىتى بار ئىكەنلىكى. بۇنىڭ بىر قانىتى ئاللاھ بىلەن بولغان ئالاقە. يەنە بىر قانىتى ئىنسانىيەت بىلەن بولغان ئالاقە، كائىنات مەۋجۇدىيەت بىلەن بولغان ئالاقە. بۇ ئىككى قاناتسىز دىننىڭ دىن بولمايدىغانلىقى، دىننى بىر ئۇچارلىققا ئوخشاتساق، بۇ ئىككى قاناتنىڭ بىرسى ئۈزۈلسە، دىندىن ئىبارەت ئۇ ئۇچار قۇشنىڭ ئۇچالمايدىغانلىقى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ بىلەن ئىنسان ئالاقىسى، ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسى. ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسى، ئاللاھ بىلەن ئىنسان ئالاقىسى. يەنە بىر دىنىي تىل بىلەن ئېلىپ ئېيتقاندا، دىن ئەقىدىدە تەۋھىدنى ئىپادە قىلىدۇ، مۇئامىلىدە ئەدل-ئادالەتنى ئىپادە قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بارلىق پەيغەمبەرلەر، بارلىق كىتابلار ۋە ئەڭ ئاخىرقى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەڭ ئاخىرقى كىتاب ھەم ئىنسانلارغا نىسبەتەن ئەقىدىدە تەۋھىدنى، ھەق-ھوقۇقتا ئادالەتنى، ئەقىدىدە تەۋھىدنى، مۇئامىلىدە ئادالەتنى بەرپا قىلىش ئۈچۈن كەلگەندۇر. ئۇنىڭ ئۈچۈن ئادالەتسىز تەۋھىدنىڭ تەۋھىد ئەمەس ئىكەنلىكى، تەۋھىدسىز ئادالەتنىڭ ئادالەت ئەمەس ئىكەنلىكىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۇلۇغ سۈرىدە بىزگە ئۇقتۇرماقتا. يەنى دىننىڭ ئىككى قانىتىنىڭ بار ئىكەنلىكى. بىرى تەۋھىد، بىرى ئادالەت. يەنە بىر ئىپادە بىلەن ئېلىپ ئېيتقاندا، ئاللاھ بىلەن ئىنسان ئالاقىسى، تەۋھىد ئاللاھ بىلەن ئىنسان ئالاقىسىنى ئىپادىلىسە، ئادالەت ئىنسان بىلەن ئىنسان ئالاقىسىنى ئىپادىلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەل بۇ سۈرە بۇ ئىككى ئالاقىنىڭ بىرسى بىرسى بىلەن زىچ مۇناسىۋەتتە ئىكەنلىكىنى، بۇ ئىككى مۇناسىۋەتنىڭ بىرسى بىرسىدىن ئايرىلىپ كەتسە، تەۋھىد تەۋھىد بولمايدىغانلىقىنى، دىن دىن بولمايدىغانلىقىنى، دىننىڭ مۇكەممەل بولمايدىغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرماقتا. ئۇنىڭ ئۈچۈن ئەمەلىي جەھەتتە دەۋاتىدۇكى، سەن ئەگەر شەخسىي جەھەتتە تەسۋىلارنى سىيرىپ، ھەر بىر نامازغا ئالدىنقى سەپكە بېرىپ، نەپلى ناۋاپىلنى قىلىپ، كېچىسى قائىم، كۈندۈزى سائىم بولغان تەقدىردىمۇ، ئۇ سەن بىلەن ئاللاھنىڭ ئالاقىسى. سەن بىلەن ئاللاھ، سېنىڭ ئاللاھ بىلەن بولغان ئالاقەڭ. يەنى سېنىڭ ئەتراپىڭدىكى ئىنسانلار بىلەن، يېتىملەر بىلەن، مىسكىنلەر بىلەن، قوشنىلار بىلەن، يەنى دېمەك، ساڭا ئوخشاش ئىنسانلار بىلەن بولغان بىر ئالاقەڭ بار. ئەگەر ئۇ ئالاقىنى ئالاقە قىلمىغان تەقدىردە، سېنىڭ ئۇ دىنىڭنىڭ، سېنىڭ ئۇ ئېتىقادىڭنىڭ خۇددى بىر قاناتسىز قۇشقا ئوخشىغانلىقى. بىر قاناتسىز قۇش قانداقمۇ ئۇچالايدىغانلىقى، ئۇچالمايدىغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرۇپ، ئوچۇق ئاشكارا دەۋاتىدۇكى، نازۇك نۇقتا. دىننى يالغانغا چىقارغان ئىنساننى كۆرمىدىڭمۇ؟ نېمىدۇر ئۇ دىننى يالغانغا چىقارغان ئىنسان؟ فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. ئۇ يېتىملەرنى دوقۇزلىتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نۇرغۇن ئىنسانلارنى كۆرىمىز، ئەزىز قېرىنداشلىرىمىز. شۇنداق تەقۋا، نەپلى ناۋاپىللارغا، يۇقىرىدا دېگەندەك سائىم، قائىم، ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، چىقىمى يوق نەپلەرگە ئىقتىساد سەرپ قىلمايدىغان، پۇل چىقىم قىلمايدىغان ئىبادەتلەرگە بەك قىزىققانلىقىنى كۆرىمىز. ئەمما يېتىملەرنىڭ، سوتسىيال بىر جەمئىيەتتە يېتىملەرنىڭ، مىسكىنلەرنىڭ، تۇل خوتۇنلارنىڭ، يەنى ماددىي بىر چىقىم كېلىدىغان يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قاپاقلىرىنى تۈرۈپ قالغانلىقىنى، ئۇنىڭغا نىسبەتەن مىدىرلىماي قول قوشتۇرۇپ تۇرغانلىقىنى كۆرىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىككى ئالاقىنى ئايرىشنىڭ دىننى ئىنكار قىلغانلىقىنىڭ دەلىلى ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇرۇپ دەيدىكى، كىم ئۇ؟ يېتىمنى دىنىغا ئىنكار قىلغانلار دېسە، ئۇ شۇنداق بىر ئىنسانكى، يېتىملەر بىلەن ئىشى يوق، يېتىملەرنى دوقسۇلتىدۇ. يېتىم كىم، ئەزىز قېرىنداشلىرىمىز؟ يېتىم ئۆزى بالاغەتكە يەتمەي تۇرۇپ، ئەقىل بالىغ بولماي تۇرۇپ، ئۆزىنىڭ ئانىسىدىن، دادىسىدىن، ئىگە-چاققانلىرىدىن ئايرىلىپ قالغان ئىنسان يېتىمدۇر. يېتىمنىڭ ئەڭ چوڭى، يېتىمنىڭ پېشۋاسى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇڭا، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە زۇھادا شۇنداق دېدىكى، ألم يجدك يتيما فآوى. ئەي پەيغەمبەر، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنى سېنىڭ رەببىڭ يېتىم تاپمىدىمۇ؟ ئېنىڭدىن كېيىن ساڭا باشپاناھ بولمىدىمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممىمىزگە مەلۇم يېتىمدى. ئانىسىدىن ئايرىلغان ئىدى. دادىسىدىن ئايرىلغان ئىدى. ئېنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى چوڭ دادىسى ئابدۇلمۇتتەلىپ باققان ئىدى. ئابدۇلمۇتتەلىپ ۋاپات بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئاقىسىنى خەدىچە رازىياللاھۇ ئەنھۇغا يۆلىگەن ئىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەدىچە رازىياللاھۇ ئەنھا ئانىمىزنى ھەم ئېلىپ كەتكەن ئىدى. ئېنىڭدىن كېيىن ئەبۇ تالىپ تاغىسىنى ئاقىسىغا ئالغان ئىدى. ئەبۇ تالىپ ھەم ۋاپات بولغان ئىدى. خۇددى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا سېنىڭ ئاقاڭدا مەن، سېنىڭ يۆلەنچۈكۈڭ مەن، مەن سېنىڭ ئارقا تۈۋرۈكۈڭ دېگەندەك ھەممىسىنى ئېلىپ كەتكەن ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇغا قاراپ تۇرۇپ شۇنداق دېگەن ئىدىكى، ئەي ئەبۇ بەكرى، دۇنيا ئەھلىدىن بىر ئىنساننى سىرداش تۇتقان بولسا ئىدىم، ھەقىقىي سىرداش دوست تۇتقان بولسا ئىدىم، سېنى دوست تۇتاتتىم. لېكىن مۇئمىن، مۇسۇلمان، ئىمانىي قېرىنداشلىقنىڭ ئۆزى كۇپايە قىلىدۇ، دېگەن ئىدى. دېمەك، مېنىڭ دوستۇم، مېنىڭ سىردىشىم، مېنىڭ ئارقا تۈۋرۈكۈم، مېنىڭ ھىمايىچىم ئاللا دېگەننى ئىشارەت قىلماقتا ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىلى بىلەن ئېلىپ ئېيتقاندا، ئەزىز قېرىنداشلىرىمىز، يېتىم ئاللاھنىڭ مېھمىنىدۇر. يېتىم ئاللاھنىڭ يېتىمىدۇر. يېتىم ئىسلامنىڭ، دىننىڭ، مۇسۇلمانلارنىڭ كۆز تاجىدۇر. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېتىملەر توغرىسىدا ئونلىغان ھەدىسلەرنى بىزگە قويۇپ كەتكەندۇر. يېتىملەر توغرىسىدا ئونلىغان ئايەتلەر بىزگە تەۋسىيە قىلغاندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قۇرئانىي ئىپادىنى، ئىلاھىي ئىپادىنى ئالغاندىن كېيىن، يېتىملەرنى مۇسۇلمانلارنىڭ كۆز تاجىسى قىلغاندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەزىز قېرىنداشلىرىمىز، يېتىملەرگە شۇنداق كۆڭۈل بۆلگەنكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېتىكاپتا تۇرۇپ، ئېتىكاپتا ھەممىمىز بىلىمىز، ئەزىز قېرىنداشلار، مەسچىتتىن تالاغا چىقماسلىق، ئېتىكاپ ئىبادىتىدىن باشقا ئىبادەتلەر بىلەن مەشغۇل بولماسلىق. ئەمما شۇنداق تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نەرسىگە تاشقىرىغا چىقاتتى. ئۇ بولسىمۇ يېتىملەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئتا غەزۋىتىدە شېھىت بولغان جەپەر ئىبن ئەبۇ تالىپ، ئەلى ئىبن ئەبى تالىپنىڭ قېرىندىشى، ئەزىز قېرىنداشلىرىمىز، ھەممىمىزگە مەلۇم، جەپەر ئىبن ئەبى تالىپ ھەبىشىستاندا ھىجرەت قىلغان مۆمىن مۇسۇلمانلارنىڭ قوماندانى. ئۇلارنى ئون نەچچە يىل شۇ يەردە تارقىتىۋەتمەستىن، بۆلۈۋەتمەستىن، زايە قىلماستىن، ساق-سالامەت تۇتۇپ تۇرغان ئەقىللىق، پاراسەتلىك، ھېكمەتلىك كىشىلەرنىڭ بىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەخلاقىي جەھەتتە، چىرايى جەھەتتە ئەڭ ئوخشىغان كىشىلەرنىڭ بىرى. ئۇ كىشى مەدىنىگە خەيبەر پەتھى بولغان كۈنى قايتىپ كەلگەن ئىدى. ئۇنىڭ ئۈچۈن جەپەر ئىبن ئەبى تالىپ قايتىپ كەلگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناھايىتى بەك خوش بولغان ئىدى. ۋە دېگەن ئىدىكى، مەن بۇ ئىككى پەتھىنىڭ قايسىغا خوش بولسام بولا؟ جەپەرنىڭ قايتىپ كەلگىنىگە خوش بولسام بولامۇ ياكى خەيبەرنىڭ پەتھىسىگە خوش بولسام بولامۇ؟ دېمەك، خەيبەرنىڭ پەتھىسىنى ۋە جەپەرنىڭ قەدەم كەلگەنلىكىنى ئوخشاش بىر پەتھى دەپ ئاتىغۇدەك دەرىجىدە جەپەر ئىبن ئەبى تالىپنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياخشى كۆرەتتى. دەل 6 ئاي بولماستىن مۇئتا غەزۋىتىدە شېھىت بولدى. شېھىت بولدى-دە، ئۆزىنىڭ تۇل ئايالىنى ۋە بىر قانچە بالىسىنى يېتىم قالدۇرۇپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇقىرىدا دېگىنىمىزدەك ئېتىكاپتا ھېچ يەرگە چىقمايدىغان بىر پەيغەمبەر دەل جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ يېتىم بالىلىرىنى يوقلاش ئۈچۈن ئېتىكاپتىن ئاتايىتىن شۇ يېتىملەرنىڭ ھالىدىن خەۋەر ئېلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چىقاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقىلارغا ھەم جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ ئائىلىسىنى، يېتىملىرىنى قۇچاقلاشقا، قۇچاق ئېچىشقا ئۆزى بۇيرۇيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەسەن، ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇلارنى قۇچىقىدا ئىكەن، جەپەر ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بالىلىرى كەلگەندە، ھەسەن، ھۈسەيىننى قوياتتى-دە، ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇچىقىغا ئالاتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ۋە يېتىملەرگە ئىگە بولغانلار جەننەتتە مۇشۇنداق بولىمىز دەپ، ئۆزىنىڭ ئىككى بارمىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىشارەت قىلغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ئىنساندا شۇنداق دەيدىكى، ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. ئۇ مۆمىنلەر شۇنداق بىر ئىنسانلاركى، ويطعمون الطعام، تائامنى بېرىدۇ، كىشىلەرگە تائام يېگۈزىدۇ. على حبه، على حبه دېگەن ئۇ تائامنى ياخشى كۆرۈپ تۇرۇپ، ئۇ تائامغا ئېھتىياجى بار تۇرۇپ، حبه دېگەن زېمىر، ھى زېمىر ئاللاھقا قايتىشى مۇمكىن. ئاللاھنى سۆيگەنلىكى ئۈچۈن، ئاللاھ رىزالىقى ئۈچۈن، ئاللاھقا بولغان مۇھەببىتى ئۈچۈن يېتىملەرگە تائام بېرىدۇ. مىسكىنلەرگە يېمەك بېرىدۇ. ويتيما، يېتىملەرگە يېمەك بېرىدۇ. وأسيرا، ۋە ئەسىرلەرگە يېمەك بېرىدۇ. على حبه نى ئاللاھقا قايتۇرغىنىمىزدا زېمىرنى، ئاللاھنى سۆيگەن جەھەتتىن يېتىملەرگە، مىسكىنلەرگە، ئەسىرلەرگە يېمەك بېرىدۇ دېگەن مەن. ئەگەر على حبه دىكى زېمىرنى مالغا قايتۇرغىنىمىزدا، ئېشىپ قالغان ماللىرىنى ئەمەس، ساتالمىغان ماللىرىنى ئەمەس، كىشىلەردىن ئالالمىغان پۇللىرىنى زاكاتقا ھېسابلايدىغان ئەمەس. پەقەت ۋە پەقەت ئۇ مالغا ئېھتىياجى بار تۇرۇپ، ئۇ مال ئەڭ قىممەتلىك مال تۇرۇپ، ئۇ مالنى، ئۇ مالنىڭ ئىگىسى ئەڭ سۆيىدىغان بىر مال تۇرۇپ، مىسكىنلەرگە، يېتىملەرگە، ئەسىرلەرگە بېرىدۇ. مانا بۇ مۆمىنلەرنىڭ سۈپىتى. ۋە تېخى بېرىپ بولغاندىن كېيىن دوقۇسلاتمايدۇ. قانداق بېرىدۇ؟ إنما نطعمكم لوجه الله. بىز بۇ مالنى پەقەت ۋە پەقەت ئاللاھنىڭ ۋەجھى ئۈچۈن، ئاللاھنىڭ رىزالىقى ئۈچۈن، ئاللاھنىڭ جامالىنى كۆرۈش ئۈچۈن سىلەرگە بېرىۋاتىمىز. لا نريد منكم جزاء ولا شكورا. بىز سىلەردىن نە تەشەككۈر ئېيتىشىڭلارنى، نە مۇكاپاتنى ئىرادە قىلىمىزكى، پەقەت بۇ مالنى ئاللا رىزالىقى ئۈچۈن بېرىمىز، دەيدۇ بۇ مۆمىنلەر. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ قۇرئاننىڭ مۇخاتەپلىرى بولغان ئۇ ساھابىلار، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەگەشكۈچىلىرى يېتىملەرگە، مىسكىنلەرگە بېرىدىغان مالنى ئەڭ سۆيۈملۈك ماللىرىدىن تاللاپ بېرەتتى. ئاقساق-چولاقلىرىنى ئەمەس، ساتالمىغاننى ئەمەس، كۆرۈمسىزلىرىنى ئەمەس. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇ مالنى سۆيۈپ تۇرۇپ بېرەتتى، موھتاج تۇرۇپ بېرەتتى. ئۆزىنىڭ ئېنىڭغا ئېھتىياجى بار ھالىتىدە تۇرۇپ بېرەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا بىر كۈنى بىر مېھمان كەلدى. مەن ئاچ، يا رەسۇلاللا، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىدىمۇ ئۇلارنى تويغۇزغۇدەك بىر نەرسە يوق ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلەرگە قاراپ تۇرۇپ، بۇ ئاچ ئىنساننى، بۇ ئاللاھنىڭ مۇساپىرىنى، بۇ ئاللاھنىڭ مېھمىنىنى مېھمان قىلىدىغان ئىنسان بۈگۈن بارمۇ؟ دېدى. ئارىدىن بىر ساھابە قوپاپ، يا رەسۇلاللا، مەن تويغۇزىمەن، مەن ئۆيۈمگە ئاپىرىمەن، دېدى. نېمە قىلدىڭىز ئۇ مۇساپىرغا؟ ساھابە ئۆزىنىڭ ئۇ مېھمانغا قىلغان، ئۇ مۇساپىر مېھمانغا قىلغان ئۆزىنىڭ قىلمىش ھەرىكەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ ئايەتلەر، بۇ سۈرىلەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاياتىدا ۋە ساھابىلەر ھاياتىدا يېتىملەرگە، كەمبەغەللەرگە بولغان بىر ئىنقىلاب قوزغىغان ئىدى. يېتىم، كەمبەغەل، مىسكىنلەر ئۇلارنىڭ كۆز تاجىسى ئىدى. ئۇلار يېتىم مىسكىنلەرگە بىر نەرسىنى بېرىپ بولغاندىن كېيىن شۇنداق دېيىشەتتىكى، رەھمەت سىلەرگە. سىلەر ئۈچۈن كۆپ رەھمەت. چۈنكى بىز سىلەر ئارقىلىق ئاللاھنىڭ رازىلىقىغا، ئاللاھنىڭ كۈلۈشىگە، ئاللاھنىڭ جامالىغا، ساۋابقا ئېرىشكەنمىز. سىلەر بىز ئۈچۈن بىر سىناق. سىلەرنىڭ تۈپەيلىڭدىن ساۋابلىققا ئېرىشكەنلىكىمىز ئۈچۈن سىلەرگە رەھمەت دەيتتى. ئۇلارنىڭ ئەھۋالى بۇ ئىدى. بىز بۈگۈن يېتىملەرگە، مىسكىنلەرگە بىر نەرسە بەرگىنىمىزدە ئۆزىمىزنى شۇنداق مەيدىمىزنى كۆتۈرۈپ، بىر خىل پەخىرلەنسەك، بىر خىل ئىپتىخارلانساق، ئۇنى ياخشى كۆرىمىز. تامامەن ساھابىلار ئېنىڭ ئەكسىچە ئىدى، ئەزىز قېرىنداشلىرىمىز. يېتىم ئاللاھنىڭ مېھمىنىدۇر. يېتىم مۆمىنلەرنىڭ مېھمىنىدۇر. يېتىم مۆمىنلەرنىڭ گۈلتاجىدۇر. ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىسلام تارىخىغا قارايدىغان بولساق، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشلاپ نۇرغۇن، نۇرغۇن ئىسلام پەتھىكارلىرى، ئىسلام پاتىھلىرى يېتىمدۇر. سالاھىددىن ئەييۇبىغا ئوخشاش، تارىق ئىبنى زىيادقا ئوخشاش، ئۇسەيد ئىبنى ھۇدەيرغا ئوخشاش ۋە ئافرىقىنىڭ پاتىھلىرى بولغان پاتىھلارغا ئوخشاش نۇرغۇنلىغان پاتىھلار يېتىملەردۇر. ئىسلام، قۇرئان يېتىملەرگە ئىگە بولۇش، يېتىملەرنىڭ ھالىدىن خەۋەر ئېلىش، ئۆزىنىڭ ئاغزىدىن چىققان نەرسىلەرنى يېتىملەرگە بىلىنىشتۈرمەي بېرىش ئارقىلىق ئىسلام تارىخىدا يېتىملەردىن فاتىھلار، يېتىملەردىن سەركەردىلەر، يېتىملەردىن قوماندانلار، يېتىملەردىن ئاجايىپ-ئاجايىپ ئىنسانلارنى چىقارغان ئىدى. بۈگۈن يېتىم ۋە مىسكىنلەرگە، كەمبەغەللەرگە مۆمىن مۇسۇلمان تۇرۇپ كۆڭۈل بۆلمەسلىكتىن ئىبارەت بىر ئەمەلىي پائالىيىتىمىزنىڭ ئارقىسىدا يېتىملەردىن بۇلاڭچىلار، يېتىملەردىن ئاق چېكىدىغانلار، يېتىم مىسكىنلەردىن قاراقچىلار، يېتىملەردىن يانچۇقچىلار، يېتىملەردىن ئوغرىلار، يېتىملەردىن قاتىللار چىقماقتا. نېمە ئۈچۈن؟ دەل بۇ يەردە يۇقىرىدا دېگىنىمىزدەك، تەۋھىدنىڭ، دىننىڭ بىر قانىتىنى تۇتۇپ، بىر قانىتىنى تاشلاپ قويغانلىقىمىز ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن دىن، تەكرار دەيمەنكى، دىن ئىككى قانات بىلەن ئۇچىدىغان بىر قۇشتۇر. دىننىڭ ئىككى قانىتى باردۇر. بىرى، ئاللاھ بىلەن بولغان ئالاقىمىز، ئىككىنچىدىن، ئىنسانلار بىلەن بولغان ئالاقىمىز. ئۇنىڭ ئۈچۈن دىن دېمەك، ئاللاھ بىلەن بولغان ئالاقە. دىن دېمەك، ئىنسان بىلەن بولغان ئالاقە. دىن دېمەك، ئاتا-ئانىلار بىلەن بولغان ئالاقە، يېتىملەر بىلەن بولغان ئالاقە، مىسكىنلەر بىلەن بولغان ئالاقە، كەمبەغەللەر بىلەن بولغان ئالاقە. دىن دېمەك، ئەتراپىمىز بىلەن بولغان ئالاقە. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بىزنىڭ ئەتراپىمىزدىكى يېتىم مىسكىنلەر بىلەن كارىمىز بولماسلىقتىن ئىبارەت بولغان پائالىيەتنى دىننى يالغانغا چىقىرىش دېگەن ئىپادە بىلەن ئىپادىلىمەكتە. ھەر كۈنى بىز نامىزىمىزدا ئوقۇيدىغان «ئەرائەيتەللەزى يۇكەززىبۇ بىددىن» دېگەن جۈملىدە. «ۋەلا يەھۇددۇ ئەلا تائامىل مىسكىن». ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دىننى يالغانغا چىقارغان كىشىنىڭ سۈپىتىنى دەپ دەۋاتىدۇكى، ئۇلار مىسكىنلەرگە تائام بېرىشكە قىزىقمايدۇ ۋە كىشىلەرنى قىزىقتۇرمايدۇ. يەنە بىر ئايەت، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، «ما سەلەكەكۇم فى سەقەر؟ قالۇ لەم نەكۇ مىنەل مۇسەللىن ۋە لەم نەكۇ نۇتئىمۇل مىسكىن.» ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاخىرەتتە دەۋزەخكە كىرىدىغان ئىنسانلاردىن خەۋەر بېرىپ دەيدىكى، دەۋزەخكە كىرىپ قالغان ئىنسانلارغا دەۋزەخ زابانىيلىرى، پەرىشتىلىرى سورايدۇ ئۇلاردىن دەيدۇ. ياكى ئۇلار بىرسى بىرسىدىن سورايدۇ. «ما سەلەكەكۇم فى سەقەر؟» سىلەرنى جەھەننەمگە، دەۋزەخكە نېمە كىرگۈزدى؟ ئۇلار دەيدىكى، جاۋاب بېرىپ، «لەم نەكۇ مىنەل مۇسەللىن.» بىز ئاللاھقا ئېگىلگۈچىلەردىن، ناماز ئوقۇغۇچىلاردىن، سەجدە قىلغانلاردىن بولمىغان ئىدۇق. ئاللاھقا بولغان قۇلچىلىقىمىزنى ئادا قىلغۇچىلاردىن بولمىغان ئىدۇق. ئىككىنچى سۈپىتى، «ۋەلەم نەكۇ نۇتئىمۇل مىسكىن.» بىز مىسكىنلەرگە تائام بەرگۈچىلەردىن بولمىغان ئىدۇق. مىسكىنلەر بىلەن ئىشىمىز يوقتى. يېتىم مىسكىنلەرنى كۆرسەك، قاپىقىمىز تۈرۈلۈپ قالاتتى. خۇددى بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلارغا دەۋاتقاندەك، ئەزىز قېرىنداشلىرىمىز. بۈگۈنكى كۈندە مۇسۇلمانلار شۇ ھالەتتىكى، ھەر نەرسە پۇل بىلەن. بىر باينىڭ بالىسى كىرسە، بۆلەكچە سالام قىلىدىغان. بىر باي كىرسە، بۆلەكچە سالام قىلىدىغان. كەمبەغەلنىڭ بالىسى كىرسە، بوش ئورۇن يوق. كەمبەغەل كىرسە، بوش ئورۇن يوق. بايلارنىڭ ئىشى ئاسان ھەل قىلىنىدىغان، بايلارنىڭ بالىلىرىنىڭ ئىشى ئاسان ھەل قىلىنىدىغان، كەمبەغەللەرنىڭ بالىلىرىنىڭ ئىشى ئاسان ھەل قىلىنمايدىغان، كەمبەغەللەرنىڭ ئىشى ئاسان ھەل قىلىنمايدىغان. ماتېرىيالىزمغا تولغان بىر دۇنيا. ماددىغا تولغان بىر دۇنيا. ھەر نەرسىنى ماددا بىلەن ئۆلچەيدىغان بىر دۇنيا. ئەجەب بىر زامان بولدى. كۆرۈڭ، ھېچكىمدە شەپقەت يوق. ئىچىمىزدە تولا غەيۋەت، ئارىمىزدا مۇھەببەت يوق. ئەگەر بايلار ئۆلۈر بولسا، بارارلار ئەۋلىيا قازى. غېرىبلاردىن بىرى ئۆلسە، نامازىغا جامائەت يوق. دەل ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە دەۋاتىدۇكى، سەن نېمە بولۇشۇڭدىن قەتئىينەزەر، يېتىمگە، مىسكىنگە تائام بېرىشنى خالىمىغان بولساڭ ۋە باشقىلارغا تەشۋىق قىلمىغان بولساڭ، سەن دىننى ئىنكار قىلغان، دىننى يالغانغا چىقارغان ئىنساننىڭ سۈپىتى سەندە تېپىلغان بولىدۇ، دەيدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن نەپىقە، ئىنفاق. نېمە ئۇ، ئەزىز قېرىنداشلىرىمىز؟ مال. بىزدىكى مال باشقىلار بىلەن ئۈلىشىپ يېگىنىمىزدە، باشقىلارغا ئۆتەنگىنىمىزدە، بىز نېمە يېسەك باشقىلارنى شۇنىڭ بىلەن تەمىن ئەتكىنىمىزدە ئىنفاقتۇر، مالدۇر. باشقىلار نېمە بولسا مەيلى، باشقىلار ئاچ قالسۇن، باشقىلارنىڭ ئاچلىقىنىڭ بەدىلىگە مەن توق بولاي، باشقىلارنىڭ زىيىنىنىڭ بەدىلىگە مەن پايدا ئالاي، باشقىلارنىڭ كەمبەغەللىكىنىڭ بەدىلىگە مەن باي بولاي دېگىنىمىزدە، نېمە بولۇشىمىزدىن قەتئىينەزەر، ئۆزىمىزنى بىز دىنچى دېيىۋالساقمۇ، ئۆزىمىزنى تەقۋادار دېيىۋالساقمۇ، بۇ ئىنكارچىلىقنىڭ، دىننى يالغانغا چىقىرىشنىڭ بىر سۈپىتى ئىكەنلىكىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم، ئەزىز قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «أولئك الذين صدقوا وأولئك هم المتقون.» مۇئمىن، مۇتتەقى ئىنسانلار، سادىق بولغان ئىنسانلار، ئۇنىڭ تەرىپىنى، ئۇنىڭ رېتسېپىنى بىزگە بەرگەن ئايەتتە ھەم، ئەزىز قېرىنداشلىرىمىز، «وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب.» ئۇ مۇتتەقىلەر، ئۇ سەمىمىي، سادىق بولغان ئىنسانلار، شۇنداق ئىنسانلاركى، ئاللاھنى ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن، شۇ ئۆزى ياخشى كۆرىدىغان مالنى ياخشى كۆرۈپ تۇرۇپ، موھتاج تۇرۇپ، يېقىنلارغا بېرىدىغان، يېتىملەرگە بېرىدىغان، والمساكين، مىسكىنلەرگە بېرىدىغان، وفي الرقاب، ۋە قۇل ئازاد قىلىشقا، ئەسىرلەرنى ئازاد قىلىشقا، تۈرمىدىكىلەرنى ئازاد قىلىشقا، مەھبۇسلارنى ئازاد قىلىشقا، كاپىرلارنىڭ تۈرمىلىرىدە ئىڭراۋاتقان ئىنسانلارنى ئازاد قىلىشقا ئۆزىنىڭ موھتاج تۇرۇپ ماللىرىنى بېرەلەيدىغان ئىنسانلار. ئۆزىنى ئەمەس، يېتىملەرنى ئويلايدىغانلار، ئۆزىنى ئەمەس، مەھبۇسلارنى ئويلايدىغانلار، ئۆزىنى ئەمەس، كەمبەغەللەرنى ئويلايدىغانلار، ئۆزىنى ئەمەس، يېتىملەرنى ئويلايدىغانلار، مانا بۇلار ھەقىقىي مۇتتەقىلەردۇر. مانا بۇلار ھەقىقىي سەمىمىي، سادىق ئىنسانلاردۇر. مۇتتەقىلىقنىڭ تەرىپىنى، سەمىمىي سادىقنىڭ تەرىپىنى بەرگەن سۈرەتۇل بەقەرە ئايەتلىرىدە ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يېتىم ۋە مىسكىنگە تائام بېرىشنىڭ بىر مۇتتەقىنىڭ سۈپىتى ئىكەنلىكىنى، سەمىمىي سادىقنىڭ سۈپىتى ئىكەنلىكىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئوتتۇرىغا قويماقتا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە فەجردە يەنە، «كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين.» ئاللا ئىنسان تىپىنى ئىككى خىل تەرىپىنى بەرگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ناچار تىپتىكى، ماتېرىيالىزم بولغان بىر ئىنساننى، ئىنكارچى بولغان بىر ئىنساننى تەرىپلەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، «بل لا تكرمون اليتيم.» ئىككىنچى تىپتىكى ئىنسان قايسى ئىنسان ئۇ؟ نەرسىنى ماددا بىلەن باغلايدىغان ئىنسان. ئازغىنە ئاللا تائالا ئۇنىڭغا پۇل بەرسە، مال بەرسە، ئاللا مېنى ھۆرمەت قىلدى دەيدىغان ئىنسان. سىناق ئۈچۈن ئۆلچەملىك بەرسە، ئاللا ماڭا ئاھانەت قىلىدىغان ئىنسان دېگەن بۇ سۈپەتنى ئاللا بايان قىلغاندىن كېيىن، كاللا، ئۇنداق ئەمەس. سېنىڭ ئۆلچىمىڭ خاتا ئۆلچەم ئۇ. سېنىڭ مىزانىڭ، تورۇزۇڭ خاتا تورۇزى ئۇ. خاتا مىزان ئۇ. ئاللا مالنى سۆيگەن، سۆيمىگەن ئىنسانلارغا بېرىدۇ. دۇنيانى، پۇلنى، ھوقۇقنى سۆيگەن، سۆيمىگەن ئىنسانلارغا بېرىدۇ. ئەمما ئىمان، ئىسلامنى، توغرا ئۆلچەمنى، روھنى، ۋىجداننى، ئىرادىنى، بۇزۇلمىغان بىر پىترەت تەبىئەتنى ئاللا ياخشى كۆرگەن ئىنسانغا بېرىدۇ. ئۆلچىمىڭ خاتا دەپ بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، سېنىڭ ئۆلچىمىڭنىڭ توغرا بولۇشى، مالنى ماڭا بەردى ئاللا، مېنى ھۆرمەت قىلدى دېمەستىن، بۇ مالنى ئاللا ماڭا سىناق قىلىش ئۈچۈن بەردى. مەن ئاللاھقا قەرزدارمەن. بۇ پۇلنى سىناق قىلىش ئۈچۈن بەرگەن ئاللا بۇ يېتىملەرنى، بۇ مىسكىنلەرنى مېنىڭ ئالدىمغا ھەم سىناق قىلىش ئۈچۈن ئەۋەتتى دەپ بىلىشىڭ لازىم. ئۇنداق بىلمىسەڭ، بۇ بولمايدۇ دەپ بولۇپ، بل لا تكرمون اليتيم. سىلەر، ئەي ئىنسانلار، نەرسىنى، ئەشيانى ماددا بىلەن ئۆلچەيدىغان ئىنسانلار. لا تكرمون اليتيم. سىلەر يېتىملەرگە ھۆرمەت قىلمايسىلەر. ولا تحاضون على طعام المسكين. مىسكىنلەرگە تائام بېرىشكە قىزىقمايسىلەر ۋە كىشىلەرنى قىزىقتۇرمايسىلەر. ئۇنداق قىلىشىڭلار لايىق ئەمەس، دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، دىن دەيدۇ مۇشتاق بولغان بولسا، ئاللا تائالانىڭ ئالدىدىكى قەرزىنى يالغانغا چىقارغان ئىنسان دەل يېتىملەر بىلەن ئىشى يوق ئىنسان، مىسكىنلەر بىلەن ئىشى يوق ئىنسان. يېتىم مىسكىنلەرنى كۆرسە، ئاچقىنىنى بېرىدىغان، ئالالمىغىنىنى بېرىدىغان، ئاقساق چولاقلىرىنى بېرىدىغان، باشقىلاردىن ئالالمىغان، قويمىچىلارغا چۈشۈپ كېتىپ، قەرزدار بولۇپ قالغان، ئالالمىغان قەرزلىرىنى بېرىدىغان ئىنسان. دېمەكتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. دەپ بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «فَوَيْلٌ لِلْمُصَلِّينَ» دەيدۇ. بۇ يەردىكى فە، فائى تەقىب. ناماز ئوقۇغۇچىلارغا ۋاي. كىم ئۇ ناماز ئوقۇغۇچىلار؟ لىلمۇسەللىن. سالات، ئەزىز قېرىنداشلىرىمىز، قۇرئانى كەرىمدە ئون نەچچە خىل مەنادا كېلىدۇ. دۇئا مەنىسىدە كېلىدۇ، ئىبادەت مەنىسىدە كېلىدۇ، تەلەپ مەنىسىدە كېلىدۇ، رەھمەت مەنىسىدە كېلىدۇ ۋە ھايات مەنىسىدە كېلىدۇ. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن مەنالىرى بار. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «فَوَيْلٌ لِلْمُصَلِّينَ» دېگىنى ئىبادەت قىلغۇچىلارنىڭ ھالىغا ۋاي. ناماز ئوقۇغۇچىلارنىڭ ھالىغا ۋاي. نېمە ئۈچۈن ئاللا بۇ يەردە دىننى يالغانغا چىقارغان ئىنساننىڭ يېتىملەرنى دوقۇسلاتقان ئىنسان ئىكەنلىكى، مىسكىنلەر بىلەن ئىشى بولمايدىغان ئىنسان ئىكەنلىكىنى ئۇقتۇرغاندىن كېيىنلا ناماز ئوقۇغانلارغا، ئىبادەت قىلغانلارغا ۋاي دېدى؟ ئەزىز قېرىنداشلىرىمىز، ناماز ئىنسان بىلەن ئاللا ئوتتۇرىسىدىكى ئىبادەتتۇر. ناماز قۇرئانى كەرىمدە 80دىن ئارتۇق يەردە تىلغا ئېلىنىدۇ. «أَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ». يەنى نەدە ناماز كەلگەن بولسا، زاكات بىرگە كېلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يەردە يېتىم مىسكىنلەردىن، دىننى يالغانغا چىقارغانلاردىن، ئۇلارنىڭ سۈپەتلىرىدىن بەھس قىلىپ، ناماز ئوقۇغانلارغا ۋاي دېگىنى، خۇددى زاكاتنى نامازدىن ئايرىغىلى بولمىغاندەك، ئەي مۆمىنلەر، ئەي قۇرئان مۇخاتەپلىرى، ناماز سىزنىڭ ئاللا بىلەن بولغان ئالاقىڭىزدى. زاكات ئىنسان بىلەن سىزنىڭ ئالاقىڭىزدى. خۇددى قۇرئاندا ئاللا، ئاللا بىلەن سىزنىڭ ئالاقىڭىز بولغان نامازنى، سىز بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى ئالاقىڭىز بولغان زاكاتنى ئايرىماي بىر يەردە قىلغاندەك، ئەلۋەتتىكى سىز ئاللا بىلەن بولغان ئالاقىڭىزنى، ئىنسان بىلەن بولغان ئالاقىڭىزنى ئايرىۋەتكىنىڭىزدە، سىزنىڭ دىنىڭىز دىنلىقتىن چىقىدۇ. سىز دىننى ئىنكار قىلغان بولىسىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىسىنى قەتئىي ئايرىشقا بولمايدۇ دېگەننى ئۇقتۇرغانلىقى ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە مۇسەللىن، ناماز ئوقۇغۇچىلار ئۈچۈن. ئايرىغىلى بولمايدىغانلىقىنى دېدى. قانداق ناماز ئوقۇغۇچىلار ئۇ؟ قانداق ئىبادەت قىلغانلار؟ دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، «الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ». ئۇلار شۇنداق بىر ئىنسانلاركى، ئۇلار ئۆزلىرىنىڭ نامىزىدىن غاپىل بولغۇچى. عَنْ صَلَاتِهِمْ. بۇ بىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان بىر كەلىمە. ئۇلارنىڭ نامازلىرىدىن دېدى ئاللا. فِي صَلَاتِهِمْ دېمىدى. نامازلىرىنىڭ ئىچىدە دېمىدى. ئەگەر نامازلىرىنىڭ ئىچىدە سەھۋ قىلغانلار، نامازلىرىنىڭ ئىچىدە غاپىل بولغانلارغا جەھەننەم بولسۇن دېگەن بولسا ئىدى، ھېچ بىر ئىنسان قۇتۇلالمايتتى، ئەزىز قېرىنداشلار. پەيغەمبەر ھەم نامازدا سەھۋ قىلغان ئىدى. زۇليەدەين دېگەن ساھابىغا ئىككى رەكەت ئوقۇغاندىن كېيىن، ئەينى دېگۈلۈك، ناماز قىسقارتىلدىمۇ ياكى ئۇنتۇدۇڭمۇ يا رەسۇلاللا؟ دەپ، ئۇ ساھابە رەسۇلۇللاغا ئاگاھلاندۇرۇش بەرگىنىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نامازنى يېڭىلىغان ئىدى. بۇنىڭ ئۈچۈن بۇ يەردە في نامازلىرىنىڭ ئىچىدە دېمىگەنلىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۆمىن مۇسۇلمانلارغا بولغان بىر رەھمىتى ئىدى. نامازلىرىدىن دېگىنى نامازلىرىدىن، نامازدىن غاپىل بولغۇچى، نامازنى تەرك ئەتكۈچى، نامازلىرىدىن ئۇزاق بولغۇچى، نامازلىرىدىن سەھۋ قىلغۇچى. نامازلىرىنىڭ ئىچىدە ئەمەس. نامازلىرىنىڭ ئىچىدە دېگەن بولسا، ھېچبىر ئىنسان بۇنىڭدىن قۇتۇلالمىغان بولاتتى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا عن دېدى. ئۇلار ئۆزلىرىنىڭ نامازلىرىدىن غاپىل بولغۇچى ئىنسانلار. ناماز ئىنساننى يامانلىقتىن، يىرگىنچلىك ئىشلاردىن توسىدۇ دەپ ئايەت بار. ئۇنىڭ ئۈچۈن، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. ھەقىقىي ناماز، يەنى غاپىللىقتىن ئۇزاق بولغان ناماز، سەھۋىدىن ئۇزاق بولغان ناماز، ئېنىڭ روھى بىلەن بولغان ئىقامە، يەنى ئېنى رۇكۇ سۇجۇدلىرى بىلەن، خۇزۇ خۇشۇلىرى بىلەن ئادا قىلىنغان ناماز، ئۇ نامازنىڭ ساھىبىنى، ئۇ نامازنىڭ ئىگىسىنى يامان ئىشلاردىن، يىرگىنچلىك ئىشلاردىن توسىدۇ. توسىدۇكى، ئېنىڭ نامىزى ئاللا بىلەن بولغان ئالاقىسىنى كۈچەيتكەن بولسا، ئېنىڭ نامىزى ئەتراپىدىكى، چەۋرىسىدىكى ئىنسان بىلەن بولغان ئالاقىسىنى ھەم كۈچەيتىدۇ. ئاللا بىلەن ئالاقىسى ياخشى بولغان ئىنسان، ئىنسان بىلەن ئالاقىسى ياخشى بولغان ئىنساندۇر. ئاللا بىلەن ئالاقىسى ياخشى بولمىغان ئىنسان، ئىنسان بىلەن بولغان ئالاقىسى ياخشى بولمىغان ئىنساندۇر. بۇنىڭ شەرھىسىنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدا، رەسۇلۇللانىڭ ھەدىسلىرىدە نۇرغۇن ئۇچرىتىمىز. چۈنكى ئاللا بىلەن بولغان ئالاقىسى ياخشى بولغان ئىنسان قەدەم بېسىشتا ئاددىي باسمايدۇ، ئويلىنىپ باسىدۇ. گەپ قىلىشتا ئويلىنىپ گەپ قىلىدۇ. ھەتتاكى ئىنسانلارغا ئەمەس، ھايۋانلار بىلەن بولغان ئالاقىسىنىمۇ ياخشى قىلىدۇ. زىرائەت بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىدۇ. زېمىن بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىدۇ. سۇ بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىدۇ. ئاسمان بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىدۇ. زېمىن بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىدۇ. كۆكتات بىلەن بولغان ئالاقىسىنى ياخشى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام بىزگە ئائىلە بىلەن بولغان ئالاقىنى، يېتىملەر بىلەن بولغان ئالاقىنى، خوتۇنىمىز بىلەن بولغان ئالاقىنى، ھەتتاكى مىنىدىغان ماشىنىمىز بىلەن، تۆگىلىرىمىز بىلەن بولغان ئالاقىنى، ئىت مۈشۈكلىرىمىز بىلەن بولغان ئالاقىنى، زىرائەتلىرىمىز بىلەن بولغان ئالاقىنى، يەر بىلەن بولغان ئالاقىنى، ئاسمان بىلەن بولغان ئالاقىنى، قۇياش، زېمىن بىلەن، تاغ بىلەن بولغان ئالاقىنى ئۆگىتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ساھابىسى ئۆزىنىڭ تۆگىسىنى قامچىلىدى. قامچىلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭدىن سورىدى: «سەن نېمە ئۈچۈن بۇنى قامچىلايسەن؟» پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ساھابە شۇنداق جاۋاب بەردىكى، مەن تۆگەم ماڭا ئاددىيلىق قىلغانلىقى ئۈچۈن باشقىلارنىڭ ئارقىسىدا قالدىم، يا رەسۇلاللا. ئۇنىڭ ئۈچۈن قامچىلىدىم دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام: «چۈشە تۆگىدىن. بۈگۈندىن باشلاپ بۇ تۆگە ساڭا ھارام» دېدى. سىز بىر سۇنى خالىغانچە ئېچىپ، خالىغانچە بۇزۇقچىلىق قىلالمايسىز. بىر زېمىننى خالىغانچە تىتمىكەتلىك چىقىرىۋېتەلمەيسىز. خالىغانچە خاراب قىلالمايسىز. خالىغانچە ئىشلىتەلمەيسىز. بىر نوتىنى، بىر دەرەخنىڭ شېخىنى خالىغانچە ئۆزىڭىزنىڭ ھاۋايى ھەۋىسى بىلەن، تەبىئىتى بىلەن خالىغانچە تەسەررۇپ قىلالمايسىز. خالىغانچە بىر ئىنساننى ئالدىيالمايسىز. خالىغانچە بىر ئىنسانغا زۇلۇم قىلالمايسىز. قويۇڭ ئىنساننى. خالىغانچە بىر مۈشۈككە، بىر تال ھايۋانغا ئازار قىلالمايسىز. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، بىر ئىنساننىڭ، بىر ئايالنىڭ بىر مۈشۈككە سۇ بەرمىگەنلىكى، ئۇ مۈشۈكنى سۇلاپ قويغانلىقى، نەتىجىدە ئۇ مۈشۈكنىڭ ئۆلگەنلىكى، نەتىجىسىدە ئۇ ئايالنىڭ دوزاختا بولغانلىقى. ئەمما بىر گۇناھكار ئايالنىڭ، بىر ئىتنىڭ ئۇسسۇزلۇقتىن ھەسرەپ تىللىرى چىقىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئۆتىگى ئارقىلىق كىيىملىرىنى ئۇلاپ، قۇدۇقتىن سۇ ئېلىپ، ئېنىڭغا سۇ بەرگەنلىكى، ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئايالنىڭ جەننەتكە كىرگەنلىكى. ئۇنىڭ ئۈچۈن دەل بۇ سۈرە بىزگە ئاللاھ بىلەن بولغان ئالاقىمىزنىڭ ياخشى بولۇشى بىلەن بىرگە، يېتىم مىسكىنلەر بىلەن، ئەتراپىمىز بىلەن بولغان ئالاقىمىزنىڭ ياخشى ئىكەنلىكىگە، ياخشى بولۇشىغا تەۋسىيە قىلىپ، ئەگەر ئاللاھ بىلەن بولغان ئالاقىمىز ياخشى بولۇپ، ئەتراپ بىلەن بولغان ئالاقىمىزنىڭ ئۈزۈلۈپ كەتسە، نېمە بولىدىغانلىقى توغرىسىدىكى جاۋابنى بېرىپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، فَوَيْلٌ لِلْمُصَلِّينَ. ئۇنداق ئىبادەت قىلغۇچىلارغا ۋاي. ئۇنداق ناماز ئوقۇغانلارغا ۋايكى، ئۇ ئۆزلىرىنىڭ نامىزىنىڭ مەناسىنى، ئۆزلىرىنىڭ نامىزىنىڭ غايىسىنى، ئۆزلىرىنىڭ نامىزىنىڭ مەقسىتىنى چۈشەنمەستىن، ئۇنىڭدىن غاپىل بولغان ئىنسانلار ئۇ. يەنە بىر سۈپىتى. كىم ئۇ غاپىل بولۇش دېگەن نېمە دېسە، ئاللاھ يەنە قۇرئانىي ئۇسلۇب تەپسىر قىلىپ دەۋاتىدۇكى، الَّذِينَ هُمْ يُرَاءُونَ. كىم ئۇ؟ ئۇ ئىبادەت قىلغانلار، ئۇ ناماز قىلغانلار. غاپىل بولۇش بىلەن بىرگە، ئۇ نامازنىڭ روھىنى ئېلىپ تاشلاش، نامازنىڭ غايىسىنى، مەقسىتىنى بىلمەسلىك بىلەن بىرگە، ئۇلار رىيا قىلىدۇ، دەيدۇ. رىيانىڭ ئارقىسىدا نېمە قىلىدۇ؟ نېمە ياتىدۇ، ئەزىز قېرىنداشلىرىمىز؟ ئاللاھنىڭ 99 سۈپىتىنىڭ بىرسى ئاللاھنىڭ كۆرىدىغانلىقى. ئاللاھ بەسىر. ئاللاھ مۇتلەق كۆرگۈچىدۇر. ئاللاھ تائالا بىز كۆرگەننىمۇ كۆرگۈچىدۇر. بىز كۆرمىگەننىمۇ كۆرگۈچىدۇر. ئاللاھ تائالا بىزنىڭ قەلبىمىزنىڭ نەگە سوقۇۋاتقانلىقىنى، نېمىگە سوقۇۋاتقانلىقىنى، قەلبىمىزنىڭ ئەڭ ئىچكى قاتلاملىرىدا نېمىنىڭ بولغانلىقىنى بىلگۈچى. ئەنە كۆرۈپ تۇرغۇچى ئاللاھ. ئاللاھ قاراڭغۇ كېچىدە، قارا تاشنىڭ ئۈستىدە قارا چۈمۈلىنىڭ نەگە ۋە نېمە مەقسەت بىلەن مېڭىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرغۇچى ئاللاھ، بىلىپ تۇرغۇچى ئاللاھ. ئاللاھقا مەخپىيەت ۋە ئاشكارىلىقنىڭ پەرقى يوق. كېچە كۈندۈزنىڭ پەرقى يوق. شاھىت ۋە غايىبنىڭ پەرقى يوق. كۆزگە كۆرۈنىدىغان ۋە كۆرۈنمەيدىغاننىڭ پەرقى يوق. بىر ئىنسان نېمە ئۈچۈن رىيا قىلىدۇ؟ دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇتلەق كۆرىدىغانلىقىدىن ئىبارەت بولغان بۇ سۈپىتىگە بولغان شۈبھەدىن كېلىدۇ رىيا. دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا شاھىت بىلەن ۋە غايىبنىڭ، كېچە بىلەن كۈندۈزنىڭ، بىز كۆرىدىغان بىلەن كۆرمەيدىغاننىڭ، ھەتتاكى بىزنىڭ قەلبىمىزنىڭ ئاساس قاتلاملىرىدىكى، ئۇجۇ-بۇجۇرىدىكى نەرسىلەرنى كۆرىدىغان بىر ئاللاھنىڭ بىزنى كۆزىتىپ تۇرىدىغانلىقىنى بىلگەن بىر ئىنسان، بىلگەن بىر ئەقىل، ئۇنىڭغا ئىشەنگەن بىر ئىنسان، ئۇنىڭغا شۈبھەسى بولمىغان بىر ئىنسان دەيدىكى، ئىبادەتنى قىلغان چاغدا، قىلىۋاتقان چاغدا، كىشىلەر كۆرسە ماڭا نە، كۆرمىسە ماڭا نە، مېنى ئەنە شۇ مەخپىي بىلەن ئاشكارىلىقنىڭ ئوتتۇرىسىدا پەرقى يوق زات داۋاملىق كۆرۈپ تۇرىدۇ قىلغىنىمنى. داۋاملىق ئۇ مېنى كۆزىتىپ تۇرىدۇ. ئۇ رەقىبتۇر. مېنى مۇراقىب تۇرىدۇ، مۇراقىبە قىلىپ تۇرىدۇ دېگەن بىر ئىدىيىدىكى بولغان ئىنسان رىيا قىلمايدۇ. دەۋاتىدۇكى ئاللا، بۇ ۋەيلۇن، ئازاب، جەھەننەم ئۇنىڭغا بولغان ئىنسان نامازلىرىدا غاپىل بولىدۇكى، غاپىل بولىدۇ. يەنە بىر سۈپىتى، ئۇلار ئاللاھنىڭ كۆرىدىغانلىقىدا شۈبھە قىلىدۇ-دە، باشقىلار ئالدىدا رىيا قىلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى رىيادىن ساقلاپ قالسۇن. ئۇنىڭ ئۈچۈن رىيانىڭ ئارقىسىدا، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللاھنىڭ كۆرىدىغانلىقىغا بولغان بىر شۈبھە ياتماقتا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇئمىنلەرنى ئەمەس، مۇناپىقلارنى سۈپەتلەپ بىر قانچە ئايەتتە، ولا يأتون الصلاة إلا وهم كسالى ولا ينفقون إلا وهم كارهون. ئۇلار نامازغا غاپىل بولغان ھالەتتە، نامازغا سۇسلۇق بىلەن كېلىدۇ. ۋە ئۇلار زاكاتنى، ۋە ئۇلار سەدىقىنى، ئۇلار ئىنفاقنى مەجبۇر قىلىدۇ. قانداق مەجبۇر قىلىدۇ؟ ئەمدى بىز قاتاردا بولغاندىن كېيىن بېرىپ قويمىساق بولمايدىكەن. قەلبىدىن ئەمەس. بۇلار كۆرۈپ تۇرۇپتۇ، بىز بەرمىسەك تېخى بولمايدىكەن دەپ مەجبۇر، قەلبىدە بىر سىقىنتى بار ھالەتتە ئىنفاق قىلىدۇ ئۇلار. بۇلار مۇناپىقلارنىڭ سۈپىتى دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. يەنە بىر ئايەتتە ئۇلار نامازنى رىيا قىلغان ھالەتتە ئوقۇيدۇ. ئۇلار بارلىق قىلىقلىرىنى رىيا قىلغان ھالەتتە قىلىدۇ. يراءون الناس. ئۇلار ئىنسانلارغا كۆرسىتىدۇ. ئىنسانلارغا كۆرسىتىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ ئاللاھنىڭ ئۇنى كۆرىدىغانلىقىغا، ئاللاھنىڭ مەخسۇس ئۇنىڭغا مۇكاپات ۋە جازا بېرىدىغانلىقىغا ئىماندا بىر شۈبھە پەيدا بولىدۇ-دە، ئېنىڭدىن كېيىن رىيا قىلىدۇ. بۇنداق ئىبادەت قىلغانلارغا، بۇنداق ناماز ئوقۇغانلارنىڭ نامازلىرىغا، ئىبادەتلىرىگە ۋاي! ويمنعون الماعون. ۋە ئۇلار ئۇ ۋەيلۇن جەھەننەم، ۋەيلۇن دوزاخ ئۇلارغا بولىدىغان ئۇ ئىبادەت قىلغانلارنىڭ، ئۇ ناماز قىلغانلارنىڭ بىرىنچى سۈپىتى نامىزىدىن غاپىل بولۇش، ئىككىنچى سۈپىتى ئىبادەتلىرىنى، نامازلىرىنى ئاجايىپ بىر تەلىماتنى بەردىكى، دىن پەقەت ئىبادەتلا ئەمەس، ئۇبۇدىيەت دىنى ئىكەنلىكى. دىن ئاللاھ بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇئامىلە ئىكەنلىكى. دىن ئىنسان بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇئامىلە ئىكەنلىكى. دىن ئىنسان بىلەن ھايۋان ئوتتۇرىسىدىكى مۇئامىلە ئىكەنلىكى. دىن ئىنسان بىلەن زىرائەت ئوتتۇرىسىدىكى مۇئامىلە ئىكەنلىكى. دىن ئىنسان بىلەن زېمىن ئوتتۇرىسىدىكى مۇئامىلە ئىكەنلىكى. دىن ئىنسان بىلەن بارلىق مەۋجۇدىيەت ۋە كائىنات ئوتتۇرىسىدىكى مۇئامىلە ئىكەنلىكىنى ئۇقتۇرغان ۋە بىرسى بىرسىگە باغلىغان ۋە بىرسى بىرسىنى ئايرىۋەتسە، ئۇ دىن دىنلىكتىن چىقىدىغان، خۇددى بىر قۇشنىڭ بىر قانىتىنى ئۈزۈۋەتسە، ئۇچالمايدىغان ھالەتكە كېلىپ قالىدىغان ئاجايىپ بىر تەسۋىرنى بۇ ئۇلۇغ سۈرە بىزگە بەرمەكتە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى دىننى مەناسى بىلەن ئۇقىدىغان، ئۇنىڭغا ئەمەل قىلىدىغان ئىنسانلاردىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دىننى يۇقىرىدىكى مەناسى بىلەن ئۇقۇپ، ئۇنى يالغانغا چىقىرغانلاردىن قىلمىسۇن. دىننى يالغانغا چىقىرىدىغان ئۇ مۇكەززىپلەرنىڭ سۈپىتى بولغان يېتىملەرنى كۆرسەك، كۆڭلىمىز، قەلبىمىز سىقىلىدىغان، مىسكىنلەرنى كۆرسەك، قاپىقىمىز تۈرۈلىدىغان ئىنسانلاردىن قىلمىسۇن. ئاللا تائالا قىلغان ئىبادەتلىرىمىزنى غاپىللىقىمىزدىن ساقلاپ قالسۇن. نامازلىرىمىزنى غايىسى بىلەن، مەقسىتى بىلەن، روھى بىلەن قىلىدىغان مۇئمىن مۇۋەھھىدلەردىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبادەتلىرىمىزنى رىيادىن خالىس بىر شەكىلدە، ئاللاھنىڭ بىزنى داۋاملىق كۆرۈپ تۇرىدىغانلىقىغا ئىشەنگەن ھالەتتە، ئاللاھ كۆرگەن ئىكەن، باشقىلارنىڭ كۆرۈشىنىڭ ھاجىتى يوق ئىكەنلىكىنى ھېس قىلغان ھالەتتە ئىبادەت قىلىدىغان مۇئمىن مۇۋەھھىدلەردىن قىلسۇن. ئۆزئارا ھەمكارلىشىشنى توسىدىغان ئەمەس، مەئۇنەتنى توسىدىغانلاردىن ئەمەس، بەلكى ھەمكارلىقنى قىزىقتۇرىدىغانلاردىن، ھەمكارلىقنى ئۆزىمىزنىڭ ئەمەلىي ئىپادىلىرىدە ۋۇجۇدقا چىقىرىدىغانلاردىن، ياردەملىشىشنى، ئۆزئارا ياردەملىشىشنى تەشەببۇس قىلىدىغانلاردىن ۋە ئەمەلىي ھەرىكىتىمىزدە شۇنى روياپقا چىقىرىدىغان مۇئمىن مۇسۇلمانلاردىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ھەممىمىزگە مەلۇم بولغان مائۇن سۈرىسىگە ئەمەل قىلىدىغان ھەقىقىي مۇئمىن مۇۋەھھىدلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.